سلام وسنين عخم زخبركم تخطاتلتي channel يوتيوب سينما سمرة على توزينا سبورت صقربلكم يوناتان قبريوات سنين مكتتال جرو إيطالي تحت 23 عام صباح كخفت يوم هناك مبرهان دما أب تاريخ إرترا تقدم تستافي جرو إيطاليا تحت 23 عمت مالت أب شنشعة من سبعة جميرو عمتاوي زكاة جرو إيطاليا أب كلتشن أسر تقلتن أقواريت سكان تنبرة أب كلتشن أسر تشوعتن دقيميو نابز نبرت وطا تمريش ظلم زي نناشو تقردمتي كم عبي من تقرباي تازخون عبي وردر لوم عمت مبل 4 كلتن جزيو زكاة كوينو كاب صباح مغارجو كغنتت يوم أبزور در مستعوت بعبيت غانتاتات نايمت أما تخولغا نا ميتاويت زديب كوينو بناشو تقردمت دما اتزبهاجن زللن وردر يوم جرو إيطالي لوم عمت أب تاريخو نفل ماغزي إرتراوي تقررماي أختيتو ككايديوم هنوك ملو برهان أبشان شعاتم 9 زولده ود ملي بزبل ساقواز لله هنوك أبز حلفة صوتا بزقات ومهرمتي كاب صوتا ريح أقوان تنبره نزور الدرقن ملو محواي أب صبق مدلواتيو زركب زلم لو معامد أب كله ددرات شان شعاتم 55 كيلومتر توعي زلو ود ملي بجيكا زا أب زحلفت بمخنيات مودق تزقوارت صوتا قريفكا كاب كلتشن 10 تنحيزو كساب كلتشن 20 أب سانت شعاتن صوتات كي قوارت أب كله ودراتو كزازمو كيليوم أب درجة UCI أب 463 درجة تسرع زركب هناك مرهان أب صوتا بلص بقعت من صبرا أعينتي إتا بنشتي غانتات مقوزلها ويون أعينت عبيت كلابات كسحبن تصفى نقبر ندعمو ودم اللي برافو صبو عدل أتقعي أرسنال بيير إيمريك أوباميانغ مستسمين لندناويت كلب ناي مقصال تخقلو رجوت إنخون يمتس كم زلو تقليتسو اتود 31 عمت قابوناو أتقعي زلو كتورنايت صوات سمعات زروير لاغانتان من داي كاب أرسنال كوتس دليت كم زلو قواب ترغاقا مكحبرن تتصنحه اتا غانتان تشيلسي رتيعاناي زعمت سوانجا اف اي كاب دحر معتاران نمكور برازيلاو تخلخلاي غابرييل ماكالايس كاب فرنساويت كلب ليله ب 27 مليون باوند ناي مفرام مسرح دحر من جمارانجن ات تتصاوتاي حساب زقيره كم زمسل مرببات حبريتا سبورت عد انجليزي قلصالوا أسلطان أرسنال ميكائيل أرتيتا نستتصاوت يملكيتو بحموس غازيطنياتات بزهبو حبريتا أوباميانغ أب ميدا إيميريتس ننوح عمتات كتصنح زغلو حدش وعل كم زختم رقصنيا مخانو قليتسو أوباميانغ مس أرسنال حقوس سلازلو وعلو كنا وحمولو تسفلني زاقيت مس وكيلون زقبرنيا زرب قوتاوي نيرو سلاز أب زاقانتا ننوح كزيك تصنح زغلو حدش وعلاب كربا معلتات كان فرمو تسفواتينا قبل دما وسيخو حبيرو ميكائيل أرتيتا نمصا عدل أوباميانغ أبتا غانتا أملكيتو نز حبريتا ززهب زلو أرسنال زمص قدام أب ميدا ويمبلي مستناي زعمت زصوا بريمير ليج إنجليز زلعرت ليفربول وسان قدم كوميونيتي شيلد يصبيا أب زلو الأوانيو أوباميانغ أب 2018 كاب بورسيا دورتموند ب 56 مليون باوند ناب إيميريتس كاب زمص ندحر مالي أرسنال وديو أب 109 قدمات كتصاوت كلو بدمر 7 شوطات دما بسمو كمزقبلا كيليو مس أرسنال زختمو وعلن خبقع حيدة توارح تريفو ملاو زنقرلو أوباميانغ مستا غانتا كتصنح انت تسماميعو اتسموناو كخفلو زتصنح 198 شح باوند مهيا ناب 350 شح باوند كبكبللو مخانو بحلف تتاكلب تحبيرو والله از 50 كيلو زحلف عمت سبورت بلقاح كاب ريال مدريد ناب أرسنال استسقاقره ود 24 عمت اسبانيا وأكفافال داني سيبالوس مساي عدلو حديق مهلاو وتأسلت أنا حبيرو نسو وسيخو سيبالوس زمت عمت سبورت أب ميدا إيميريتس كلون زي كلون أبو سان ريال مدريد كم زمركو سار الديو اتتصاوتاي جن مس أرسنال كتصنح دليت كم زلو 5 رقاقت اللهم أرتيتا خيط أصي حلفن بخلق شنخ أرسنال أب مسمر متقع تسليفو زتصاوت ود 19 عمت سام جرينوود بزي تنتصر مت انواغانا بليدس يونايتد كم زشوت اتو مربب حبريتا ايفنينج بوست أملكيتا أب عرفت زصنحو بركت زبلو تتصاوت تشيلسي ناب عدي إنجليز دحر مملاسهم كاب كورونا فيروس ناس مخانو من زي مخانو من نمرقاقات بجزء فقادهم نابو الشبقات يمكن زلو يحبر علو أزز قلت زلو تشيلسي نعمت سبورت كلتشن 20 حدن بعوت مززام لعلم الدلاوات بتكايدلو زل أوانيو
እታ ብእንግሊዛዊ ኣሰልጣኒ ፍራንክ ላምፓርድ ትእለ ጋንታ ዝመጽእ 14 መስከረም ኣብ ስታዲየም ኣሜክስ ምስ ብራይተን ግጥም ብምክያድ ንጸወታታት ፕሪምየር ሊግ እንግሊዝ ኣሃዲላ ክትፍልሙ እያ እንተኾነ ኣብዚ እዋን 8 ካብቲ ጸወታ ተወሺቦም ብምህላዎም ኣብቲ ዝጽብያ ዘሎ ግጥማት ከይትግዳዕ ዘሻቕል ምዃኑ ተንተንቲ ስፖርት ዓዲ እንግሊዝ የረድኡ بمسرت منግስቲ ዓባይ ብሪጣንያ ዘውፅኦ መምርሒ እቶም ብዕረፍቲ ምኽንያት ኣብ ዝተፈላለየ ሃገራት ክሸራሸሩ ዝጸንሑ ተጻወቲ ን14 መዓልታት ነብሶም ኣግሊሎም ወይ ተወሺቦም ክጸንሑ እዮም ድሒሩ በመርበብ ሓበሬታ ዴይሊ ሜል ዝተዘርግሐ ሓበሬታ ከም ዘመልክቶ እንተኮይኑ ድማ ኣብ ልዕልቶም ተጻወቲ ብዝተገብረ መርመራ 6 ካብኣቶም ኮሮና ቫይረስ ተረኺቦም ኣሎ بمسرت እታ መርበብ ሓበሬታ ማሶን ማውንት ታሚ አብርሃም ክርስቲያን ፓሊሲች ፊካዮ ቶሞሪ ጀርጊኒዮ ሮዝ ባርክሊ ኤመርሰን ከምኡ ድማ ሚኪ ባትሽዋይ እቶም ተወሺቦም ዘለው ተጻወቲ እኳ እንተኾኑ በት ቫይረስ ተለኺፎም ዘለው ተጻወቲ ግን መነመን ምዃኖም ኣይተፈልጠን ዘሎ ዝበዝሑ ካብዞም ኣብ ውሸባ ዝርከቡ ተጻወቲ ማይኮኖስ ኣብ ትበሃል ናይ ግሪክ ደሴት ክሸራሸሩ ዝጸንሑ ከም ዝኾኑ እውን እቲ ሓበሬታ ወሲኹ የመልክት እዚ ከምዚ ኢሉ እንከሎ ግን ቼልሲ ንፈረንሳዊ ተኸላኻላይ ማላንግ ሳርን ንእንግሊዛዊ ናይ ማእከል ተኸላኻላይ በን ቺልወልን ምስኣናይ ምጽምባር ተኽእሎኣ ረጉጽ ድሕሪ ምግባራ ካልኦት ተወሰኽቲ ሰለስተ ተጻወቱ እውን ናብ ሜዳ ስታንፎርድ ብሪጅ ንምግዓዝ መዲባ ከም ዘላ ይግለጽ ኣሎ መርበብ ሓበሬታ ኢቭኒንግ ስታንዳርድ ከም ዝጸብጸበቶ እንተኮይኑ ቼልሲ ንኮኸብ ተጻዋታይ ክለብ ሌቨርኩሰን ካይ ሃቨርትስ ከምኡ ድማ ንሓላው ልዳት ኣያክስ አንድረ ኦናና ንምፍራም ምስ ክለባት ናይቶም ተጻወቲ ትዘራረብ ኣላ ድሮውን ንካይ ሃቨርትስ ብኣስታት 85 ሚልዮን ፓውንድ ከተሰጋግሮ ምስ ክለብ ሌቨርኩሰን ኣብ ስምምዕ ክትበጽሕ ቀሪባ ከም ዘላ ይሕብር ኣሎ ቼልሲ ኣብ ዝተኸፊት ዘሎ ተጻዋቲ ናይ ምስግጋር መስኮት ብርክት ዝበሉ ተጻዋቲ ንምዕዳግ 200 ሚልዮን ፓውንድ ባጀት ሰሊዓ ትንቀሳቐስ ምህላዋ ይፍለጥ ጣልያዊት ክለብ ጁቬንቱስ ነቲ ብናጸናብ ዝደልያ ጋንታ ክኸይድ ብሓለፍቲ ባርሳ ቀጠልያ መብራህቲ ተወሊዕሉ ዘሎ ኡራጓያዊ ኣጥቃዓይ ሉዊስ ስዋረዝ ንምፍራም ተገዳስነት ኣርያ ከም ዘላ መርበብ ሓበሬታ ጎላ መልኪታ እዛ ሎሚ ዓመት ዘውዲ ሰሪያ ኢጣልያ ዝደፍአት ዓባይ ክለብ ኣብ ልዕሊ ዘውዲ 33 ዓመታት ቃዓይ ተገዳስነት ተር እምበር ንምፍራሙ ምስ ይኹን ምስ ክለቡ ዘካየደቶ ዝርርብ እንተሃሊ ግን ኣይተሓበረን ዘሎ ኣብ 2014 ብ65 ሚልዮን ፓውንድ ካብ ሊቨርፑል ናብ ባርሴሎና ዝተሰጋገረ ስዋረዝ ኣብ ሰሪያ ኢጣልያ ተጻዊት ከም ዘይፈልጥ ይዝነገረሉ ሆላንዳዊ ሮናልድ ኮማን ሓድሽ ኣሰልጣኒ ባርሴሎና ኮይኑ ድሕሪ ምቕጻሩ ምስ ፕሬዚደንት እታ ክለብ ንሉዊስ ስዋረዝ ኣብ ዝርዝር ኣስማት ናይቶም ብቐዳምነት መሪጾ ዘሎ ነታ ጋንታ ኣገደስትን ወሰንትን ዝበሎም ተጻወቲ ከም ዘይህሉ ከም ዝሓበሮ ይዝግለጽ እዚ ከዓ ነቲ ተጻዋታይ ቂሪልዎ ከም ዘሎ ይሕበር زاجيت مس بارسيلونا تسليف أبست أوتلن كلتا 292 قدمات بدمر 296 جولات مزجي بزولو سواريز بزعبة مسايو أملكيتو أبك 4 معلتات بوقعي كفلت مخانو قليت الله انتخونه أب سريع إيطاليا أب جودن كريستيانو رونالدو تسليفو نخد أوت بتاب أرجيت كورسات فلت كلب جوفنتوس كأربلو نزقل تساوعد كحسهم وخمزيك اليوم مستتساوتاي كربت سلومو وجنات سملكتو نيطالياو أصلت أن أندري بيرلو كم حدش علامي أو إيران عمت سبورت 2021 حدن تمعدو زلا جوفنتوس نتخطفانو ومخانا زنقرلو زلو غونزالو هيغوين زتكاتكعي أبعداغاتنا دمهلاوا كقلت بدحر مصنحيو آتو قرآن بلويس سواريز تبل زلا بريزيدنت كلب بارسيلونا جوزيف ماريا بارتوميو ليونيل ميسي حسابو بمقيار بارسيلونا كتصنح انتر اوسينو نسو كاب مزنت بريزيدنت تا كلب بفقادو خورد مخانو اتنقيقو اتخمود اتاكل التشن 14 حيزو بريزيدنت بارسيلونا خوين زعيزلو د 57 عامت اسبانياوي ميسي كمتا كاب بارسيلونا خوص يدلي كبل بمرخب بوزهان استزاربا حسابو خيقير خسنابت رايزلو كبل وسيو حبيرو مس بارسيلونا زلو علن خبك حدا عمت تريفو زلو 33 عمت مسيغنا نتي ببريزيدنت بارسيلونا بارتوميو قريبو زلو كابتا كلب ناي موصاصقطي كساب حجي ملسي هابلون زلو انت خونه ملس خهبلو تثبيت وزحت وغنات كوينلو كوخب تصاوتيني علمنان شدشت غزي شلمات بالون دي اور زعترن ارجنتينا وليونيل ميسي زحلف السلوس كبارس خوص خمزدلي زسنبدن هاند بتاون حبريتا دحر مسنزارو اب كلباتنا فكرتن سبورت بحفشا اب بارسا دما بفلاي حيال نوصن مغوتن يختل كم زلو يفلت بزد ما حسابو خير فكرلو يبلون زبل صقطي اب لعلينا زايده يمص كم زلو تحبيرو ኣብ ባርሳ ብዙሕ ከም ዘይማእምኦ ብተረጋጋሚ ክገልጽ ዝጸንሐ መሲ ነቲ ብፕረዚደንት ባርቶሞዮ ኣብ ልዕሊ ተዘሪቡ ዘሎ ተሪር መግለጺ ክወስዶ ንዝኽእል ስጉምቲ ከትርሮ ከም ዝኽእል ይሕበር
ባርቶሞዩ ብመሰረት ተባዕሰርተ ሰነ ዘበቅዕ ንመሲ ብናፃናይ ምስግጋር መስርሕ ብዛዕባ መሸጣ መሲ ክዘራረብ ከም ዘይደሊ ምውሳኑ ይግለጽ። ባርሴሎና ንአንቶይን ግሬዝማን ብጆኦ ፌሊክስ ክትልውጦ ድሌት ከም ዘለዋ ገሊጻ። ፕሬዚደንት ባርሴሎና ባርቶሞዩ ነታ ኣብታ ክለብ ከም ኣጥቃዒ ኮይኑ ዝፃወት ወዲ 29 ዓመት ፈረንሳዊ አንቶይን ግሬዝማን በታ ኣብ ክለብ አትሌቲኮ ማድሪድ ከም ኣጥቃዒ ዝፃወት ወዲ 20 ዓመት ፖርቹጋላዊ ጆኦ ፌሊክስ ክልውጦ ድሌት ከም ዘለዎ ተዛሪቡሎ። እቲ ብፕሬዚደንት ባርሳ ናብ አትሌቲኮ ማድሪድ ቀሪቡ ዘሎ ጠለብ ብ15 ናሓሰ ኣብ ዝተኻየደ ናይ ቻምፒዮንስ ሊግ ፀወታ ባርሳ ብጀርመናዊት ባየር ሙኒክ 8-2 ቅድሚ ምርታዕ እኳ ቀሪቡ እንተነበረ አትሌቲኮ ማድሪድ ግና ነቲ ጠለብ ቀልጢፋ ካብ ዝነፀገቶ እዩ ዝግለጽ። አትሌቲኮ ማድሪድ ነቲ ሓሳብ ዝነፀገቶ ንግሬዝማን ስለ ዘይትደልዮ ዘይኮነስ ባርሳ ንጆኦ ፌሊክስ ከም መተካእታ ግሬዝማን ክትወስዶ ጠለብ ስለ ዘቕረበት ምዃኑ ተፈሊጡ። ጆኦ ፌሊክስ ብፍጥነቱ ኣወዳድኣ ኩዕሶ ቴክኒኩን ኣሸኻኽዑን ፍሉጥ ተፃዋታይ ኣብ ርእሲ ምዃኑ ከም ናይ ክንፊ ወይ እናከፋፈለ ዘጥቅዕ ኮይኑ ክፃወት ብቕዓት ዘለዎ ከም ዝኾነ ይዝንገረሉ። ስለዚ አትሌቲኮ ማድሪድ ነዚ ብሉፅ ተፃዋትያ ብቐሊሉ ክትልውጦ ወይ ክትሸጦ ከም ዘይትደሊ ዝሕበር። ካብ ዝተበጊሳ ድማ አትሌቲኮ ማድሪድ ንግሬዝማን ብጆኦ ፌሊክስ ዘይኮነስ በታ ኣብ አትሌቲኮ ማድሪድ ከም ኣከፋፋሊ ዝፃወት ፈረንሳዊ ወዲ 24 ዓመት ቶማስ ሌማር ወይ ብወዲ 31 ዓመት ስጳንያዊ ዲያጎ ኮስታ ክለዋወጥ ድሌት ከም ዘለዎ ሓቢራ። ፕሬዚደንት ባርሳ ባርቶሞዩ ግና ነታ ኣባል ሃገራዊት ጋንታ ፈረንሳ ዝኾነ ግሬዝማን ብቶማስ ሌማር ወይ ብዲያጎ ኮስታ ክቕይሮ ከም ዘይደሊ ዘረድእ። ኣብ ዜናታት ባርሴሎና ከይወፃና ምስ ክለብ ሊቨርፑል ከም ኣከፋፋሊ ዝፃወት ኔዘርላንዳዊ ጆርጂኒዮ ዊናልደም ኣሰልጣን ስጳኛዊት ክለብ ባርሴሎና ተገዳስነት ኣርኢሉ ከም ዘሎ ተሓቢሩ። እንተኾነ ኔዘርላንዳዊ ኣሰልጣን ባርሳ ነቲ ወዲ ሃገሩ ዝኾነ ዊናልደም ብክንደይ መጠን ገንዘብ ክገዝኦ ከም ዝደሊ ኣይጠቕሰን ዘሎ። ኣባል ሃገራዊት ጋንታ ኔዘርላንድ ዝኾነ ወዲ 29 ዓመት ጆርጂኒዮ ዊናልደም ምስ እንግሊዛዊት ክለብ ሊቨርፑል ዘጽንሑ ውዕል ኣብ ምዝዛም ምዃኑ ዝጠቐሰ መርበብ ሓበሬታ ጎል.ኮም እቲ ኣሰልጣኒ ኣብ ልዕሊ ተፃዋታይ ተገዳስነት ኣርኢ ዘሎ ድማ ኣብ ሃገራዊት ጋንታ ኔዘርላንድስ ምስኡ ሓቢሮም ስለ ዝሰርሑን ነቲ ተፃዋታይ ብቐረባ ስለ ዝፈልጦን ባርሳ ጠመተ ክትገብረሉ ምኽንያት ክኸውን ከም ዝኽእል ተሓቢሩ። ባርሴሎና ነቲ ተፃዋታይ ናብ ሕቑፉኣ ንምብፃሕ ምስ ሊቨርፑል ናይ ምቅርራብ ተገዳስነት ተናዲ ከም ዘላ እውን ይሕበር። ኣብዚ ግዜ እዚ ተፃዋታይ ናይ ምሻጥ መደብ ከም ዘይብላ ትገልጽ ሊቨርፑል ካብቲ ውዕሉ ዘብቅዕ ዘሎ ተፃዋታይ እውን ዝኾነ ናይ ምውፃእ ድሌት ከም ዘይሰምዖታ ኣፍሊጣ ኣላ። እዚ ተሪኦ ድማ ብዛዕባ እቲ ተፃዋታይ ንኹሉ ተኽእሎታት ክፉት ገይርዎ ከም ዘሎን ሊቨርፑል ብዛዕባ ዕድመ ደሞዝን ካልእን ናይቲ ተፃዋታይ ኣብ ግምት ብምእታው ስጉምቲ ንክትወስድ ከም ዘኽእላ ከዓ ተገሊጹ። ዊናልደም ኣብ ዓመተ ስፖርት ፕሪምየር ሊግ 2019-20 ልዕሊ ዝኾነ ተፃዋታይ ኣብ ምክፍፋል ዝተፃወተን ምክትል ካፒተን ክለብ ሊቨርፑልን ከም ዝኾነ ዝገለጸ መርበብ ሓበሬታ ጎል.ኮም እዚ ከዓ ነቲ ተፃዋታይ ዝሓሸ ዕድል ክኸፍተሉ ከም ዝኽእል ይሕበር። ክቡራት ተኸታተልቲ ቻነል ዩቲዩብ ሲነማ ሰመረ ናይ ሎም ዜናታት ስፖርት ኣብዚ ይፍጸም። ንምክትታልኩም ነመስግን። ሰላም።